أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك اسم ربك ذي الجلال والإكرام. اسماء الله الحسنى کی خدا اللہ یو احسن نم اغا ذل جلال او ذل اکرام دے ذل جلال والاکرام ذل جلال او ذل اکرام یا با الفاظ دیگر الجلیل الجلیل نم قرآن مجید کی نشتہ دے سلسلہ کے چکم حدیث تے نداغی پوزیشن منگ واضح کر دے چگا دباز روات و تفصیل دے دمردہ چے اللہ رب العزت اغتا الجلیل ویلشی جیم لام لام عزت تویخ قدر تویخ خکارکی دو تویخ ظہور تویخ اللہ الجلیل دے انہیں ظاہر باہر دے اخکار دے اخکار کے دل دا اللہ رب العزت دا غد شان مطابق دی دا وجود نخکاری لیکن دا غد قدرت علامات دا ہر چیز کی اخکاری تو دیو جنا غد ذل جلال وی عظیم دے عظمت والد لوئے والد او کلے چے انسانان ذکر کی نوئی اللہ ذل جلال رب ذل جلال یعنی آغا رب چے آغا دا عزت خاون دے دا کرامت خاون دے دا شرافت خاون دے یہ تو وہی جلال قرآن کے دا نم دا ذل جلال والاکرام دو مقامات کے دے یہ سورہ رحمان کی وہی شاید کے حالتا قرآن مجید مخ کلا فرمائے لی دی چکل من علیہ فان ویبقا وجہ ربک ذل جلال والاکرام تنبیح پدے کے دا پدے عالم کسی دی کل من علیہ فان انسان دے او کہ حیوان دے او کہ ہرس شے دے جماعت دے دا فنا کی دن گیری دا فنا کی دن کی مطلب دارے چا دا بل عالم تلرش فنا محض در مراد چا باز ختم شو انسانان او جنات او دارنگی زناور دا درے والا با اللہ بیا جوندی گئی انسانان او پیریان خود دید پارا دوبارہ جوندی گئی چداغید اعمال و حساب کتابش جمادات حیوانات پدے وجہ جوندی گئی چدا اللہ رب العزت دا عدل و انصاف نمونہ خلق و توخی لکہ حدیث کرا جی چ دنیا کے اللہ کو کمزور دا زورور دا پارا پیدا کر دے زمرے لے کی اوزان لخکار گئی خکارت زیادے ہو کی یعنی مور دے واسے او در اندہ ملکو مدر آغا ظلم دے یا بعض دا ہی زناور چداغی کار دغل دے چے یو بلخری لیکن اس بیسا یو بلبان زیادے کی یو بیزو لے گی نو بلے بیزو ہوئی یو زناورو لے گی نو بل زناور بان دے اسے چک مکو لگی خدا ظلم دے اللہ دے ظلم دے حساب اغسطو دا پاروا زناور جن دی گئی سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ عنہما دا فرمائی لی دی چہ قیامت رسی نو اللہ رب العزت با دا ٹول سنے جن دی گی کم سیز چہ ظلم کر دے خدا غی مقابل لبا اللہ زور ور کی بدل بخبل واخلی
هغې نه وروسته به دوی مړه شي. د بعضې خلکو خیال دا دی چې حشرها موتها، دا ځناور چې مړه شي نو بس دا دی حشر دی. دا ګپ مه لګوې، دا اسلافو طریقه مه پرېږدی. د سلف صالحین طریقه دا ده چې هغې د رسول الله صلی الله علیه وسلم د حدیث په رڼا کې د قرآن تفسیر کوي. دا دې لپاره نه دي چې ګندې الله رب العزت یو جهنم ته بوزي او بل جنت ته بوزي، د خپل عدل ثبوت پیش کوي خلقو ته چې کم ځناور په بل ځناور زیاتې کړی دی نو الله به د مظلوم د ظالم نه د مظلوم بدل واخلي. خو چې کله ځناورو سره داسې کوي نو ستا څه خیال دی چې انسانانو او پیریانو سره وسه کوي؟ دغه سیزونه چې کله دی بدل واخلي د یو بل نه بیا به مړ شي. او دغه وخت کې وا یقول الکافر یا لیتنی کنت ترابا، کفار به وایي چې کافر کاش مونږ هم دغه شانتې مړ شوی وای، چې مونږ هم د یو بل نه حساب کتاب کړی وی، یو بل هم والې ټکولې وی، بیا جنت ته تلل نه وو یا جهنم ته، بدلته خوري شوی وای. عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نے دا تفسیر نقل لے. حافظ ابن قیم رحمہ اللہ یو کتاب دے اغیتا تبیان وی فی اقسام القرآن، ایک داخل تفصیل سراغ لکلی او دائے خلق و رد اکڑ دے چا غید آوئی چا حشرها موتها. سلف صالحین چا سوئی، صحابہ کرام سوئی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سا فرمائی د مسلمان کار دای چې هغې خپل مقام او مرتبه ورکړي. دا مصیبتونه پیدا پدې شي چې خلک پیغمبر پرېږدي او د نور چا اقوال مخکېږي. زمونږ دین کې دا مسله ده. اوس حدیث به راشي چې دا حدیث ته واضح، نو خلق د هغې مخالفت کې به بل بل سوی. کدے تے انکار حدیث ہوئی نو یا خدا نے خراب خبر رہا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرامین داغی حدیث جو صحیح سند سر ثابت تھی، داغی سنتنا چاہ صحیح سند سر ثابت تھی، اگیل صحیح مقام ورکول بغیر تھی. اب آگا وقت لے راغلے دے اس چخل خپل مذہب یا خپل رائے یا خپل استاد رائے قرآن و حدیث تپا سکے، خلقو کی شعور بیدار شوئے دوست. تو دے جنجٹ نا انسانان لوتل پکار دی چی دیدی قرآن و حدیث دوڑا بالا اگنی، اور قرآن دے بیاد اٹولن بالا اگنی، تو اٹولن پاس دے اگنی. دا نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث دا قرآن مجید تفسیر چکل آغو فرمائی، یا صحابہ کرام دا قرآن مجید تفسیر او کی او سند دا غی صحیوی قبلول پکار دی. اللہ رب العزت قیامت پر از بانے خپل جلال خیخ، خپل عزت خی، دنیا کے ہم دا غلوے جلال لے. دا کم خلق چی دا اللہ خبرن نہ منی کافر، او تا سوچ کر رہے چی دی دیر سیزنوں کے دا اللہ فرمان برداری کئی. کلہ مڑکی نہیں ہو کافر مڑکی کہ نہ مڑکی، کلہ روزی نہ ورکی نہیں ہو کافر زان روزی پہ راکولی. دا نور اس پوک میں استوری دا دینا دا کفار و مسلمانان یو شان مستفید کی گی، دا اللہ تا احتیاج دے، دا اللہ جلال دے، دا غی عزت دے. کہ یو سڑے منی او کن منی لیکن دا اللہ دا نظام نہ دے بہر نشی ہو دے. دی سورت الرحمن کے قرآن یو آواز کر دے، او جنات و انسانانو کتاسو غوارے چے اوزے تاسو ان تنفذو، تاسو دزمک آسمان نو تختے، لا تنفذون الا بسلطان، تاسو بھائی یو دلیل سر بہاروز ہے، یو زور سر بہاروز ہے، خستہ سے خواہ زور نشتن.
یو کافر بعد الله د ځمکه نه کم خاطخ دی یو مسلمان بعد الله د ځمکه نه کم خاطخ دی دته جلال وای کسړی هر څومره مخو کسانډی سنډی دی لیکن دے دا الله د نظام خلاف کول نشو سوال نه پیدا دا کم حالات چې په مونږ راځي دا سیلے دا بارانونه دا بے موقع بے مناسب وختونو کې تکالیف راتلل والله راولی نو دا انسان دماغ په ځای کوي چې زما نظام ستا د نظام پابند نه دی انسان له خپل ځان پیژندل پکار دی ایاز قدر خود بشناس هر سړی دې خپل حیثیتو پیژني دا اللہ دا نظام مخکې د دنیا حس نظام دا نشری دا راغ جلال لے دا راغ زور اورتیا رخ دا زور اورتیا مسلمانان پر دین پوئی گا منیم نا دا نمنی چکن دے اللہ حاغت جلال حاصل لے دا ہوں قرآن دوزائے ویلی دی ذل جلال والاکرام اللہ ذل جلال دے جلال والا دے ذل اکرام اکرام والا دے عزت ورکون کرے اللہ پل با عزت رے بل عزت ورکی دا قیدا قرآن نہ ماخوذ دا چی عزت من سڑے بل عزت ورکی اور بی عزت سڑے چا پہ عزت نہ پوئی اللہ ذل اکرام دے لقد کرمنا بنی آدم انسان لے عزت چاہ ورکڑے اللہ ورکڑے تو چاہ اللہ یہ عزت ورکڑے تو تیم ورکڑا دا خونا ہے چاہ اللہ عزت ورکڑے دیتی اوشو گئے جیسا کہ اللہ سر اللہ سوہ ہے سورۃ آل عمران کے قرآن صاف فرمائے لیدی تعز من تشاء و تذل من تشاء اللہ چھ چا بارہ کے فیصلوں کی اگلے عزت ورگی چا بارہ کے فیصلوں کی اگلے ذلت ورگی اللہ کارون ہو کہ چا خرسی گی نا یہ رات سیلے ہو جا اللہ طوفان ادھر آ گیا فصل ہو بالکل پوکھ ہو دا منطقونا فلسفے زان سا رکھے گا اللہ دنیا متصرف دے کارساز دے واقدار دے سچے آگے کی کئی اب کی تو مسلمانانو کار دارے چی دی خپل رب سرزان پہ اس کی تو خپل رب دربار کے او جاڑی تبصرے کول نہیں چی پدے حالات و تبصرے ہوگی یو لوے شاعر دیتا ابو نواس ہوئے ابو نواس داغت دیوان دے چاپ شہر اگر مسلمان آؤ تو چل خی شعر کے وہی چی یا رب ان عظمت ذنوبی کثرتن منگ تو چل خی چیو صحیح مسلمان لس پکار دی مشکلاتوں کے تکالیفوں کے دے یو صحیح مسلمان کار سرے آخو حدیث کرا دی کنا دا مسند امام احمد حدیث تے علی الزو بیا ذل جلال والاکرام علی الزو پنائی اغوائے دا اللہ نا یا ذل جلال یا ذل جلال والاکرام دیر وائے گا اللہ تے جلال والے تے اکرام والے منگل جلال و اکرام راکی علی الزو دے پور ازان پہ وسکے دا اللہ جلال و اکرام نا تسلیمی اخپل منطقونا اخپل فلسفی ہوئی دا کائنات جوڑا ان کے اللہ دے چلی دا اللہ دین اغخ پر لاس نہ دے وباسلے او دے چا جوندی یا مڑی تا نہ دے حوالے کڑے چتے چلوا دے چلو ان کے اللہ دا حالات و مقابلہ پدی کی گی چے انسان اللہ نہ سلامتیا امن غوڑی تا اللہ پکار نے اعتراض نہ دیکھو قرآن مغل تعلیم را کڑے لا یسأل عما یفعل وهم یسألون اللہ چی سکی داغن سوک تپوس کا ان کی نشتہ سچا ہے کئی کئی بنا
دا خدای دا دا مخلوق دے سچے گئی گئی وا چا کے دا طاقت تے کہ ذل جلال اور اکرام مخل ورش سوال نہ پیدا کی توحید چ خلق پر خود عقیدے پر باد شوا نہ بل بل سے شور اوکڑ توحید بنیادی خبر دا توحید یواز دا کنا ایکم جسم خلق وی جلا الہ الا اللہ و نور پہ مو پوئے گا پدے زان پوئے کا چے دنیا چلے ان کے اللہ دے دے سو قیوم یا غوث نشتا بدے گا دا کفریات مخ ہے خلق دا چے یو غوث ہے یو قطب ہے یو قیوم ہے دا اللہ دا سے گئی چاہ بے چدا گئی قرآن و حدیث نہ باہر پس سز بانے عقیدہ نہ جوڑی تو دنیا ٹنگون کے سوک دے اللہ لا الہ الا ہو الحی القیوم آغ ذات چراغن سیوا الہ نشترے ہمیشہ جوندے رے قیوم اگرے تو صوفیہ و کتابوں نہ گورا نہ بھائی پلان کے دے زمانے قیوم دے آزے پکا شو ہے خوری خواہ سمسو بانے تا تا عقیدہ نہ معلوم ہے دے ملک مصیبت دا ہے چسڑے مفتی سے بشیخ لیکن عقیدے اور دپت نہ لگی یو سڑے شیخ الحدیث شی لیکن اگت دا عقیدے پتہ نہ لگی والخوا عقیدہ سمک دا اللہ بندہ پا ممبر ناستے چاہتا غوث اعظم ہوئی چاہتا قطب ہوئی چاہتا قیوم ہوئی چاہتا ہوئی دا عبدال ہونا دے لیکن دا سے اصطلاحات تھی قرآن و حدیث کی آیا دا اصطلاحات شتا چی نشتن آگئی بیا سوئی جی او طریقتی او شریعتی پا دے معنی عارفان پوئی گا دین عالمان پا دین پوئی گا یہ تا کفر وئی کفر دا طریقت و دا شریعت دا تقسیم چا کر دے آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر دے آیا صحابہ کرام کر دے آیا تابعین یا ائمہ مجتہدین کر دے نا دا کم دے نرا دے دا غلط تصوف دے چا مونگ دے مخالفت کو دا غلط تصوف دے کائنات اللہ چلے تکلیف راوستل مصیبت راوستل باد و باران راوستل تیار فصل تباہ کول دا اللہ کرن دے تو دے حل نور سے نشترے ما سوا دے نا چے امت مسلمہ اللہ رب العزت دربار کے ہو جاڑی دخپل و غلطو کوتا ہو اعتراف و اقرار ہو کی اور اللہ نے دا خیر دعا گانے ہو کی دے حل لگ دے دا دے او کس یا دو کس اکار نہ دے چے کفلانے نے نفلانے چل بدا سے وے فلانے نے فلانے چل بدا سے وے اللہ ذل جلال لے سا کئی بسا کی آگے ذل جلال مونگ تا دے اکرام خبر اکڑی دا دے اوبل عزت احترام ہوکے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی من کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم ضیفہ چاچ پا اللہ پر درستن ایمان راوڑی اگر اخبل میلما عزتو کی اخد ایمان آواز دلتا سڑے خود غرض رکھا مہمان ازاں خلاصے رے بکلا پاسی پاغمانے خوراک کا کول دا در شان خلاف دا مسلمانی سوچ بولا ان خوچ والو جماعت توا سوک راغلیو تو سڑی بے تا پوسو کو چکا کا تو چا میل میں نابویل ندا اللہ میل میں بیا جماعت کے بعد یو نا بیشمیر خلق کو خوراک کا کروڑا غط بے گئے خود وہ سر سڑے منڈ ہوئے چھتا بس سنگ اوزم پا کما طریقہ بانے بس ازان خلاصوم چھے اور دیس لیمان با خوراک کا پکا چھے دنم دے ایمان اسلام نسے نہیں جوڑے گی عملی مسلمانان پکا دی عملی ناو ٹول مسلمانان دے موس کئی لیکن دا کم حدیث سی منگا ہوئے
چې من کان یؤمن باللہ والیوم الاخر سوک چی ایمان لری پا اللہ دا قیامت پا رز فلیکرم ضیفہو نو دا خپل میلمہ دے اکرام ہو کی عزت دے دا میلمہ اکرام ہے سب پورے تڑھ لے دا انسان ایمان دا اللہ او ایمان دا آخرت مدہ دا ایمان تقاضا دا چی دا ایمان پا تقاضا عمل نکی نستاب خیال دا ایمان کاملی دا باہر سڑی ہوئی ہے جی منہ ڈیر غریبان جو ڈیر غریبان ہے کور نہ خورے پخ پلا وہ ماں کا شیر اوڑا کرنا کہ میل مست تھا چر گوالی نہ داخلا کا بد اخلاقی دخ کور چتا کر رسی اروڑا کا تو پیش کے جموں کر دا خوراک دا سیز دو اسلام طریقہ دا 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 نہ دا کا مچ زم خلق جوڑ گلے تکلیف راغے مصیبت راغے نو اللہ طویل غواڑی او اللہ ذل جلال والاکرام دے منگے یو دعا کیوں کھانا گے چاہے دعا خلق کو پیجی نہیں کا فرض منسیو شین رسول اللہ صلی اللہ علیہ وسلم با دعا کولا اللہم انت السلام نا سو کوئی دعا نہیں سوک نہ کامی دے او کا عالم دے بس اب الاس پور دے گی خدا ابا بخی مور اپلار میں او بخی نیانے کنے او بخی اللہ اکبر دا پیغمبر دنیا تسا دا پار رضی تا پوزو کا دیو مسلمان نا چی نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تا ولی را گلو ولی اللہ نبی کلو تو قرآن صاف فرمائی لی دی وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ مونگے حس رسول نئے لے گلے پا دنیا کی مگر دا دے دا پارا چی دا غی طاعت بکولی شی دا اللہ حکم دے دا اللہ حکم دارے زماد رسول اطاعت اکا ناغے رسول منگتا فرض منز پسے دعا خود لے دا چتاسو فرض منزو شی نو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عادت داو چکلے بے آخری سلام اگردو استغفر ثلاثا نو درید اللہ بے اویل استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ نغی پسے بے ویل اللہم انت السلام ومنک السلام تا دے سلامتیا سر تعلق شتا کنشتا دعا نکی ایسے لگیا دی خپلا عاجزی اللہ تا نوی بلکہ خلق و تداخی جی فرض موز پسے دعا مکہ سنو تو پسے گوی اب یاوی دا مکروح دی نا ہوتے بہتے دے خلق و عادت تے اللہ تو سلامت یا ورکہ ان کے اللہم انت السلام ومنک السلام ستا طرف تو سلامت یا خلق تا در رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا الفاظ کامل نخ کاری دل داور تا پورا نخ کاری دل نپدے کے اضافہ اگلہ الیک یرجع السلام دے پاکی خپل اضافہ کر دل حینا بالسلام دے پکیر زان اضافہ کرو ادخلنا دارک دار السلام دے ہم زان اضافہ کرو چاچہ قرآن مجید ویلی نہیں بد آیت ویلی چی یا ایو الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا ایمان والاو راعنا مو آئے انظرنا آئے نعلت مفسرین دالی کی چی دینا معلوم ادا شوا چکم دعا قرآن لکھ لیدا تو پائے دعا کے کمے زیادہ نہ کہ دارنگی چکم دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنگ کڑی دا تو پائے کہ کمے زیادہ نہ کہ اور کدا کمے زیادہ چاوکن دے گناہ کئی چھے ممبر دا پاس دا دعا گانے خودلی شی اور جواب بیدائی چھے دا پلانی مولئی سیب کڑی دا اور دا پلانی مولئی سیب کڑی دا پوئی دو رتوائے استا مطلب دارے چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نپوئے دو دے خدا مطلب دین چھے چارا وڑ دے داغا الفاظ تا دا ناکافی خکاری مولئی صاحب دے خپل وضاحتو کی زمان حیثیت دے دین دے خادم دے زو تو بلو بل زمانگ استاز داغا استاز داغا استاز آخر اپوئے لڑھے صحابے کرام پورے
دا ټول د دې پابندي چې د رسول الله صلی الله علیه وسلم اتباع دی وکړي. که په دې کې یو کس غلطي وکړه او داسې کار یې وکړه چې رسول الله صلی الله علیه وسلم نه کړی، نو موږ د هغې نه براءت کوو د الله دربار کې، وایو چې الله موږ دا نه منو. ته کلمه طیبه ووایه، څنګه وایه تاسو؟ لا اله الا الله محمد رسول الله. محمد دا الله رسول دی، هغه د ټولو د پاسه دی صلی الله علیه وسلم. دا نه چې زه یو شی وښیم نه هغې نه به دین جوړ شي. دین به هغه کوم چې رسول الله صلی الله علیه وسلم ښودلی. نو دې دعاګانو کې دا الفاظ چې لیکلی السلام حینا ربنا بسلام ادخلنا دارک دار السلام، دا فضولیت دی. او دا لیکلي دي مشهورو علماو، ملا علی قاری او حنفی عالم نے دار کتاب مرقات المفاتیح پہ کہ اگر لکھی دی میں مختلق بعض القصاص، دا بعض قصگو خلق جوڑی، دا علماء الفاظ نہیں دی، دا قصگو جوڑ کر دی. اور دا عبارت اصل کے دو علامہ طویبی دے الکاشف عن حقائق السنن سلامتیا دعا خلق پری خود نہ اللہ بے مصائب راوری دو اگے دیکھو مکرو ہو دا مکرو جی دلائل والا ہوئے جی جی سنن چکم دے دا مکملات دا فرائض دی نو فرض پسے و دعا سنت پسے و دعا کو فرض پسے نہ کو دا دم را دے دا اردو کی ہوئی چوری بھی اور سینہ زوری بھی بدعاتم کی وغیرہ پارا بیا جوازو نہ گوری صفا ہوا ہے غلطی کو بس اللہ ذل جلال دے والاکرام. کم شاعر چما ذکر کو ابو نواس اغوی یا رب ان عظمت ذنوبی کثرتن، اے ربا کہ زما گناہنا دا ڈیر زیادی ڈیر زیاد، فلقد علم تو بیان عفو کا اعظم، زپدیم پوئم چستا معافی زما د گناہون ڈیر زیادہ رخ، ستا دا معافی صفت دا کل عالم د گناہون ڈیر دخ. یہ تو وسیلہ ہوئی، وسیلہ مانے اللہ تا قرب حاصل اول، اللہ تا نزدیکت حاصل اول، اللہ ستا صفت دارے چھتا معاف کول کے کہ زما گناہونا ہر سمرے ڈیرے ڈیر وئی نو ستا عفو خدا غینا غٹا رخ. ان کان لا ارجوک اللہ محسنن، دا اول عجیب غریب انداز کے دعا رخ، یا اللہ کہ یواد نیک سڑے ستا دا رحمت امیدواری خ، نہ صرف نے کان دا امید سادی چو بمونگ جنت تلڑشو، یا با اللہ پا مونگ رحمو کی کرمبو کی. فبمن یلوذ ویستجیر المجرمو، نو زمونگو نے مجرم سڑے بچا سر پنائی اخلی بیا، یعنی تا سر خو مجرمانم پنائی اخلی، تا مجرمانم معاف کے تا خطاکارم معاف کے. دا ذہن جوڑی انسان لا چے انسان دے دخپل غلط اقرار کئی، دخپلے کوتا ہے اقرار دی گئی. پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری صورت سے کم نازل شعر ہے سورۃ النصر، اذا جاء نصر اللہ والفتح، کلے چدا اللہ امداد راشی اور کامیابی راشی مکہ فتش، تخلقو انہی چی یدخلون فی دین اللہ افواجا، چدا اللہ پا دین کے ڈلے ڈل داخلی، نستاکار وسیع فسبح بحمد ربك، تسبیح وایا دخپل رب د حمد سرا، واستغفر، او دا رب دربار کے دخپل کوتا ہے اقرار گو، دخپل کوتا ہے اقرار گو. دیکھے انسان انسان دے سز ہے کہ سن سا غلطی سا خطا سا شوری لا شوری طور علم بے علم کے سن سا خطا انسان نے کی. دلتا ہو داسی چیو سڑے دور دی منزو کی کنا امام آتا ہے سرا، نو پدرے مولا دا وحی انتظار کی چی بما خو وحی رانا لہا ازما گورا سوال نا قبلی ارکا دا سکے تو دا منزونا روجے حجونا زکاتونا اللہ تا نزدیکت ذریعہ دے بے شک، لیکن انسان کوتا ہے ام کئی
رسول اللہ صلی اللہ علیہ وسلم بطول شپا عبادت کو دمرا بے کہو چھ داغ خپو کے وہ ورم راگے پر صوب دا دیر او درے دو دا وجہ لمن خلق خونہ کی دا چل کن دیو کو لنڈ تراویم کی گا نشاد خلق گو دیخ ملاس چھو چکلے پوئی گی چھ امام صاحب اس رکولے دی ازر پاسی دا زان لدو کور کہے کہ اللہ دا دے مطلب سا حدیث اس دے لوے لوے لگ جانتا ہوئی اب آدھے کے چھے کے مشغولی آدھے بملاس تھی آدھے تو گوری چکرا آفیس ہے برکو لزین دے برامن دے گی میں کوا یہ ضرورت نشتا ہے اب اسا عبادتی جس تا مخ کی موز کی گیا تا املاس تھی اگر دے گی کورتا دا بس رستے بے ہوگے کنا یاڑو کہو ما ستاسا خیال لے چے اللہ زمانگ دے عبادت تو محتاج دے انسان لا پدی نپوئی چھ زد رب بندگی تو محتاجی موکر رب زبا بندگی تو محتاجی داو دیر کمزرفی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغ پی بو پڑ سے دے داغ آخری الفاظ بسو آخری الفاظ بیدا اچھ ربا ماستا حق عبادتو نکلش یہ طرف کوتا ہے اقرار ہوئی ستا چھ سنگ حق ستا دے عبادت آغا شان عبادت ماو نکلش انسان لخپل ضمیر پیدا رول پکار دی اللہ مانے سسول مکو چھے ماں منزو کو ماں رو جوکڑا ماں دا کڑی ماں دا کڑی تا اس نرگڑی اس نرگڑی دیوی اس طریقی دا نعمت کا اللہ حساب کتاب شروع کی تسکولی شدہ غیب پا بدل یو وقت کستانا اللہ لری کی بالفرض بونڈے رے پیدا کی نبیہ ہو سکے ذہن غلط تیرا بدل کے انسان لے رخپل کوتا ہے اقرار پکارے زکا ابو نواس ہوئی چکہ یواز محسن ستا دربار درزی نو فبمئی یلوزو ویستجیر المجرمو نو زمونگون دے گناہ گار بکم خوادی ربخ ادعوک ربک ما امرت تضرعن ربتا چکم حکم کر رہے چھو ادعو ربکم تضرعن و خفیہ زو مارشان عجز ہے کہ تات سوال کم فَإِذَا رَدَتَّ يَدِي فَإِذَا رَدَتَّ يَدِي فَمَنْ ذَا يَرْحَمُ اللہ کہتا زمان لاس خالی واپس کے نبیہ پا ما رحم کے ان کے سوک دے ستانہ سیوا ارحم الراحمین بل سوک نشتا اب آخر کیوئی مالی الیک وسیلتن مالی الیک وسیلتن الا الرجا وَجَمِيعُ عَفِقَا ثُمَّ اِنِّي مُسْلِمُ رب زمان وسیلت تاتا دارا چیزا گناہگارم اقرار قوم دخپلک ہوتا ہے استاد ربوبیت اقرار قوم زمان ربی بل سوک دا سریشتا ہے جز داغ دربار کے توبہ و باسم داغ مخ کے اجالم داغ مخ کے دخپل غلط ہے اقرار قوم داغ زمان شاعران دا سیو رازینا دا اکم جدل دا کہ شرکون خوریخ کفریات خوریخ اللہ غزل جلال والاکرام دے جلال والدے اکرام والدے عزت والدے تا اللہ لدہ اگر قابل عزت ورگا وطا لے عزت در کی تا دا اللہ جلال تسلیم کا چاہو جلال والدے روب والدے حیبت والدے خپل عقیدہ کے خپل عمل کے خپل علم کے دا اللہ جلال و اکرام تسلیم کرنے تو گورا چیتا اللہ صدر گئے دا اللہ نم ذل جلال و اکرام قرآن کے دوزائے راغل ہے دوارا زلا سورة الرحمن کے راغل ہے البتہ الجلیل دا اللہ پاسماؤ کے آگے حدیث ضعیف کشتا لیکن قرآن و حدیث نور ہو کے الجلیل نشتا دا نم زان سر رکھے اور کم چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی دی داغت دعا بدا گوا یہ اس لئے دعاوں کا ناخر کے ویل اللہ تزل جلال والاکرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ دادا دعا قبول اکلا اللہ دادا دعا قبول اکلا زکتا دا اللہ جلال تسلیم کو داغت شان تسلیم کو کم دعا چھے منگا خیو
ناغا فرض منز پسیدہ اللہم انت السلام ومنک السلام تبارکتا یا ذل جلال والاکرام یا تبارکتا ذل جلال والاکرام کہ یا پکے انوے لشو مخیر ہیں ناغی کیوں گا اللہ تسلامتیا وایو اللہ تسلامتیا ورکون کے سلامتیا استا طرف ندا مطلب دا ہے چرب مونگ استا سلامتیا تا استا حفاظت تا محتاج جو تزل جلال والے کرامی تا ہر فرض دونس پسے گا دا اور صحیح پدے تا چھوڑ تا فلسفہ ہوئے گا نا پدے فلسفہ ہوگا چھ تا دا ریزلٹ روزی کا نا روزی ناغا زلد چھے کم دے حدیث کرا دی کہ نا اللہ دا غزل دعا نا قبل ہی چاگا لاہن بے پروائی دا نا دے جاسے لا سپورٹ رکھا بس دستے ہو بس لا سپورٹ رکھا سترگو کی اوخ کرا والا پل آواز لگ جڑغن کے گا اور اللہ تمینت ہوگا اللہ نا سوال چلنا رجی کلے چیئے سر لے دا گا چلنا ورجی ناغلہ مخلوق تر سوال کرو چل دیر خور جی تملق آگے کیڑی رہی تملق پہ جنے تا جو کور کے سپیس آدھے یوں ناغا تملق کی ساتھے جب بار نراش ہے نستاخ پہ وہ سٹی دا ہوئیو نمونے دا زمان دنیا کے چیو مخلوق یو سپے ہوندے سیز تخپل مالک سمر تملق کی کلیو خواہ منڈا کلیو خواہ منڈا کلیو خواہ کلیو خواہ کلیو دے سٹی کلیو بل دے سٹی لیکن انسان چے کم دے دے رخپل رب نپا غختو بان لے چلو اللہ نور دے شرمی گی چے انسان دا اللہ دربار کے پس سوال شرمی دو بس پوش آج دے ختم شو دے دے بہت طول عمر مخلوق تا جولیم گوڑی اللہ سو مردوک دے دا اللہ دربار آگا دربار دے کہ ذلت نہیں سوال کے بعد چالتے تو گوڑا کسے درگر نوم ٹک دا قدرے نکرم زلت نشترے کم سے کم دا آخرت عجر خود جوڑ شو و دعا آخر کے یا زل جلال والاکرام لستن پگار دی اقول قولی حاضر استغفر اللہ.